بدو بیا دیگه. 4 بجه بری. ها؟ ولی نمونده، خلاص شده، بانه به سر نمی‌زنی. اینو. اگر پرسان می‌کنی باز من میگم برای چی پرسان می‌کنی. جای تو سنگ داره یا نرمه؟ سنگ داره. اگر سنگ داره که باز دست باید خوب تیز نشه، درش چپه میشه، میگرده. زمستان برای مال گاو او رو ریزه بکنیم. چقدر سختی درو میشه. این دروش کم سختی داره، خار داره دیگه، بیلای داریم، داس داریم، موغای داریم. به خاطر آذقه زمستان مال، گاو، خر، مرکب. کوها واقع شده اطرافی، اینجا کاروبار هم نیه. این مجبوره دیگه، این چند خر طلب می‌کنی؟ یک 10، 11 خر طلب می‌کنیم. باز اگر کسی اینجا خار خرید دیگه، اینجا کاروبار نیه، مجبوره میره. نه، چای سیاه که ما نمی‌خورم، ما چای سبز می‌خورم، تو چای سیاه می‌خوری خیر. نیه، چای سبز خلاص شده، پیسه نداره. تو این خارا که کدام اگر لوس کردی؟ بگوی که بزن خرا تو سودا کنیم، اگر پیسه فعلا میده. چشم. اینجا ملک سرده دیگه، چای سیاه باید بخورم. آره، ملک سرده. او یخ خورده نمیشه. او یخ هم نخورون، اگر او یخ در مندخته خوردون شما رو قیصر. در آخری که داس تیز میشه، باز بلو سنگ بگیریم، تو نرم بلو کن، تو خزدم شی، این رقم بلو نکنی که داس پردم می‌کنه، باز پردم کشید کون میشه، باز خار درو نمی‌تونه. داس این رقم بلو که. سنگ نرم، سنگای خرسنگ نگیری که دمی داس بور می‌کنه. سنگ باید سنگ نرمتر باشه، فهمیدی؟ چشم. باز چاشتی که آمدی، باز داس تو رو ما تیز می‌کنم، ما کجا رفتن نمی‌تونم، بابایم گشتن نمی‌تونم. نه، گشتن نمی‌تونم. ما از گشتو خلاصم. این داس ما شما تیز می‌کنم که روزگار بچره. نانم پیدا نمیشه، نان پیدا کدوم بسیار در این منطقه های سخته. کدامند بسیار مشکلات داره. کار کن بچه، ما که از کار مندیم. تا زمانی که ما بودم، خب ما شما رو نان دادم، این حالی شما مرا نان بدین. چشم. گاو آماده. آره، اون گاو کجا؟ خلاص شد. برو، برو، بچه. یخ مومنه. خود بیا. بلیه نموده. شور بیدی خب. اش گیشته؟ شور بیدی. پس نمک نکه، نمک شده. نونو بخور، من اینجور خب. خب. بس. ما ببری نه. بیا، بیا.